میں عرض کرنا چاہنا قاری رمضان دے مکے تے لکھا کرے کہ کوئی نبی دی آل نے بہت پتہ ہی نہ قبلہ شاہ صاحب دی پیشانی دے جو آپ گھران دے پر دے تو آنی پیشانی دے کہ عالم غیر عالم عربی ہے عجمی ہے غریبی ہے بڑیبی ہے گورا ہے کالا ہے کہیں دی مکے تے لکھا کھڑے بھئی اے نبی دی آل اولاد دا حکمدار ہے یہ نبی دی آل اولاد دا دشمن ہے لکھا کھڑے کیوں کی گالو محبت محبت کشیف نہیں دیکھو بھائی کشیف کے کوات لطیف کے کوات یہ تو میں کشیف ہے جن کا وجود ہے شاید نظر آدھی ہے وہ کشیف جی ہوے صحیح تے نظر نہ آوے تو کو اصل لطیف ہوا ہے تے صحیح نظر نہیں ہوا ہے تے صحیح نظر نہیں آتی سجنو کنے فرشتے ہیں تے صحیح نظر نہیں آتے جنات ہیں تے صحیح نظر نہیں آتے پر ایسے دین دے تے دے میرے اندر جڑا پھوکا چلدا پہ سا چلدا پہ اے تے صحیح نظر نہیں آتا کون لطیف ہے اے رب جڑی شے منگوائی ہے اپنے محبوب تے کوئی محبوب اے مانگ اپنے نبی محبوب اپنی آل اولاد دی محبت مانگ اے بھی ایک لطیف ہے ان دا تعلق بھی اندر دے نال تے دل دے نال ہے ہن پتہ کیویں لگسی پتہ کیویں لگسی ایک نبی دی آل نال محبت ہے یار ایمان والو ذرا سنو جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمائیں سبحان اللہ صحابہ کرام دی تشریف فرمائیں مسجد نبوی صحابہ کرام دے نال کھجا بھری ہوئی ہے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا ایمان دی جانچ کردا آلہ ایمان دی پرکھ دا آلہ فرمایا دشمن دا پتا نہ لگسی پتا نہ لگسی مومن دے منافق دا پتا نہ لگسی کیوں فرمایا دوہا پاسوں اٹھوی قرآن دی تلاوت اٹھوی قرآن دی تلاوت اٹھوی نماز ہوسی اٹھوی نماز ہوسی اٹھوی روزہ اٹھوی روزہ اٹھوی حج عمرہ دے پاسوں حج عمرہ اٹھوی جہاد اٹھوی جہاد ہر پاسوں قولی دے فعلی دے مالی عبادات ہوں سے سجن دے دشمن دا پتا نہ لگسی سنا میرے بھائیو سادے انداز دے نال گل بیا کرے نا حضور نے فرمایا صحابہ آو ایمان دی پرکھ دا میں بکوالا دے وا تاکہ کل تساں سوکھا نہ کھا سکو کئی فراڈ دے چل چل کے نہ پھس نہ سکو کئی فراڈ دی جان دے وچ تساں پھس نہ سکو اج میں اللہ دا نبی فیصلہ کرے نا آلہ دے نا سونے عقیدہ
صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ
Hey, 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 hey
سکھے الفاظ میرے کو کہنی جو میں پیش کر رہا ہوں سمجھاور دی حدیث پڑھ کے میں یہ سکھے الفاظ تھوڑے سامنے پیش کی دل مومن دے منافق کی پہچان کرنی ہوئے اکھے نعرہ ہے
اللہ مسجد نہ غور فرمے سو ایک جملہ دیا ہے لفظ مولا لفظ مولا حضرت انا مولا علی میں تنقیدی طور میں نبی صلی اللہ علیہ وسلم حدیث پڑھی بیٹھا اون دی روشنی دے اندر اے عرض کیا کرے مدنی سرکار میدان میں اندر چوکی صاحب ہیں تقریباً لکھ سے کئی صاحب حجت الوداع موقع کے بعد جب حضور قوم نبی کے موقع دے آئے نا تے حضور اٹھنی مبارک دے سوار ہے تے حضور دے پچھو کون سوار ہے مولا علی سوار ہے ایدر اقرار سوار ہے مجھو رہے بھائی جب سوار نمت والے کو پوچھنا جڑا بندہ فوٹ سے سواری کرے تو کوئی پوچھو جو ہے فوٹ ٹور دے سواری ڈور دی ہے یا نہیں بڑی کم دی گل کیا کرنا فوٹ سے جو میرا بندہ پائے ایسے فوٹ سے اتنے پائے جڑے ملے تا ایک پلہان ہو دے پلہان نا وہ بھی ایک پیکلا جب ترکھا ہوں دے کیا نا ہوں دا اب وہ تو ہم دی جاتے پچھو گا ہوں دی تا جب جب فوٹ لڑ دے فوٹ لڑ دے حضور لڑ دے پیچھو علی سے لڑ دے نبی سے دی مہر نبوت علی سے دی چھاتی مدری سرکار فرمائے جیتا وجود میں نبی دے وجود نہ ٹچ جی تجھے اوپر جہنم دی اگ کھاڑ دے جہنم دی اگ کھاڑ سکدی نہیں ایک دفعہ نہیں حضور نے مولا علی دے سجی پر مولا
مددگار حضور فرمائے جیسا میں مددگار خدا علی مددگار جیسا علی مددگار خدا میں محمد مددگار اتنا اعلان تھی مولانا مولانا اساں ساریاں دا مددگار اللہ رسول دا وقت دینا آسمان دو تلے زمین دے اوتے انصاف والی دھرتی تے رہ گئے فیصلہ کر جیڑا کمزور ایسا خلق اللہ اے اینو آکھے مولانا اساں ساریاں دا مددگار اتے کوئی شرک دا پتہ نہیں لگا جے کو لفظ مولا دی ادا خود نبی دی تھی او کی قرآن میں بھی یہ بات ہے قرآن میں بھی یہ بات ہے انسان مددگار بن سکتے اللہ آپ اعلان کیتے اللہ پاک آپ اعلان فرمائے سن کے نو بھائی اگر میری میں قرآن نہ پڑھا اور لفظ معنی غلط ہوئے ہی مطمئن ہے کہ میری زبان کٹ سکتے ہو اللہ خود فرمائے اور میں نے میں رب تو حقیقی مددگار ہوں میں رب کے علاوہ جبرائیل تو مددگار ہے جبرائیل بھی تو مددگار ہے اور جڑے صالحین دی جماعت نیک لوگ مومن لوگ ایک اور مددگار ہے اور ایک مسئلہ تاکہ پیچھے فتوا میزائل کی طرح چھوٹ نہ پائے کیا جی میں اللہ مددگار ہے باقی سارے اونے مددگار ہیں ہاں اللہ حقیقی مددگار ہے جبرائیل تے بھاوے مومنین ہیں اے ان اللہ دی عطا دے نال مددگار ہے اللہ دی عطا ہے جڑا بندہ ہے تے جی میں رب مددگار ہے سدا پیر ہی اونے مددگار ہے جی میں رب مددگار ہے سدا استاد مرشد اونے مددگار ہے لا شک شافر تھی میں تھی سجنوں اللہ حقیقی مددگار ہے باقی فرشتے کو بدر وچ نہیں آئے کھڑے ہنین وچ نہیں آئے کھڑے قرآن بھرا پہ اے اللہ دی مدد آئیے فرشتے ہیں اے اللہ دی عطا ہے ہن قرآن پڑھن چا میرے خیال ہے تو وکیل کرنا لگدا نہیں پیا جڑا اپنے وکیل نال بھی مخالفت خرید کرے مقدمہ مجید وچ دس دے سارے خوش ہوتے ذرا آقا دی ذات دے درود پڑھنا قرآن جبرائیل اور جبرائیل بھی تو مددگار ہے وہ سارے المؤمنین
جڑی صالحین دی جماعت جڑی انعام یافتہ جماعت میں رب دل طرف اوہی کو آنے واسطے مددگار ای مدد گا مدد تو مراد خدا دی ذات نہیں جی میں خدا مدد پیا کرن دے اے اوہی مدد پیا کرن دے نہ اللہ حقیقی مددگار ہے باقی جتنے اللہ دے طرف فائدہ تھینا پے اے رب دی عطا ہے رب دی عطا ہے امیری بھی رب دی عطا ہے غریبی بھی بولو تے صحیح سب کچھ میرے اللہ دی عطا ہے فرمایا انا مدینۃ العلم وادی شرفاتھا ما علمنا شيئا علمنا بعضا كم دقائق